ماشاءاللہ جی، چیک کرسو کہ تساں نیمبو نچوڑے اس نے پوری بالٹی چ، تے اس تو بعد جام شیریں انہاں بائی ہے، تے چینی نے وی تساں، چینی وچ ہے وے شدی جی، چینی وچ پئی وی نے جی۔ تے تساں کی دسنے آں کہ کیا کرنے پئے جنے تے کیا انہاں نا مشن ہے۔ اے اک واری گھولن دیو تے پھر تساں کی اگلی گل دسنے آں جی۔ اے ماشاءاللہ چیک کرسو، برفو نی بوتلاں پئیاں وا تے اے جام شیریں جیڑا ہے نا اور نیمبو جا رہے نے جی وچ، پانیاں نا پورا کولر۔ ہن تساں کی دساں نا ساری صورتحال۔ اے تساں چیک کرسو کہ اک اور تے میک مارکیٹ ہے ماشاءاللہ نا۔ اس مارکیٹ چ اس سائیڈ در تساں تکسو کہ اے مزدور لے بیچارے بجری، تقریباً ٹیمپریچر 40 تو اپر اپر ہے، بہت سخت گرمی ہے۔ جتنے بھی مزدور، راہ گزرو یا اے لوگ جیڑے ہونے، اے انہاں نی دکان ہے جمالی کنسٹرکشن آلی۔ تے اس جگہ تے اچھی تے اے پانی صرف پانی نہیں بلکہ جام شیریں، نیمبو شیمبو، ہر چیز۔ میں اک دو دفعہ آیا، چاچے ہوراں میکی روکی گھندا تے ناراض وی ہوئے، آنے یارا کہ تو کیا وجہ، تو اساں کی لفٹ نہیں کرانا کہ تو آ تے تھیا، میں آنے پانی پی۔ میں آکھیا پانی میں پینا نہیں، میں پانی ہن پیتا ہے۔ اے پانی تے پی، میں پانی پیتا تے جام شیریں۔ میں آکھیا ماشاءاللہ اے کیا ہے؟ آنے بس اساں ہن ایہہ اک اساں نا مشن ہے۔ اس نے جی اے ماشاءاللہ اے نیمبو سارے نچوڑ، تقریباً کلو کی نیمبو سے نا، تے او بوتل پوری سامنے، تے اور اے پانی آ گیا، ہن پانی پینے تے دسنے آں تساں کی۔ یار پانی پی لے وے، تے اس تو بعد چوہدری صاحب کی پانی پلاساں، تے پھر میں آپو پانی پیساں۔ ماشاءاللہ چاچا اپنے ہتھاں نال پلان لے وے۔ چاچا اختر زندہ باد، چاچا اختر نے کم زندہ باد، ماشاءاللہ۔ چوہدری صاحب بھی ماشاءاللہ ہن ہی بس پہنچے نا، تے اللہ سوہنا انہاں کی اجر دے جی۔ چوہدری صاحب کیسا ٹیسٹ ہے؟ نہ نہ جی، باغر ہم۔ چس بنتی کوئی نہیں؟ بہت چس بنتی۔ واہ جی واہ۔ روز کرنا ہے نا۔ جی۔ سوئی لانے روز۔ جی۔ بڑی گل ہے۔ جی۔ بڑی گل ہے باوے ہوراں نی جی۔ اے روزانہ جتنی گرمیاں پیاں، باوا ہور جیڑا ہے نا، جی۔ اے سوئی، پکی سوئی لائی نے۔ پکی سوئی لائی۔ جی۔ او کیسا ٹیسٹ ہے؟ میں آنا جی بہت مزے نا ٹیسٹ ہے، بہت۔ چس آئی؟ میں آنا جی چس آئی۔ کیا بات ہے۔ پیو تے پھر اس تو بعد پھر اساں گلاس ہٹیے ذرا۔ اے جی، پاپا آئے اس بھاوے تو۔ سناؤ، ٹھیک ہو؟ کدھر گئے سو تے کدھر آئے ہو؟ اے گئے ساں جھرنے۔ پڑیاں لائیاں نے؟ نہ، نہ، ریت لائی ہے، ریت۔ پلانٹ بننا پیا۔ اچھا، اچھا، اچھا۔ پانی والا سکول ہے۔ کیا بات ہے، پانی پیو نا سوہنا، سوہنا پانی پیو۔ اے سوہاوے تو پتہ لایا جی، اے شادی بھائی رانے سوہاوے تو آئے ہو نا؟ جی، جی، سوہاوے تو۔ تے پتہ ہے کہ اتھا پانی سوہنا تے ستھرا ملنا۔ ہاں جی۔ اے تے رونقاں لئیاں۔ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چاچا بھی آئے، میں اپنے ہتھاں نال چاچے نے پانی دینا۔ چاچا سناؤ، ٹھیک؟ پیو، پھر گپ لانے ذرا 2 منٹ۔ ماشاءاللہ۔ اساں بھی نیکی نا شرف حاصل کری کے اپنے ہتھاں نال چاچے نے پانی پلایا۔ چاچا، پانی کیا جائے؟ چنگا جی، بھاویں۔ صحیح پانی ہے؟ صحیح ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کہ میں لوکاں تے نیکی کراں، میں کوئی کسے نال لالچ نہیں۔ جی۔ ہر آن جان والا، گڈی والا روکی تے پانی پلانے۔ ماشاءاللہ۔ روکنے ہو تساں آپوں، میں تکیا روکنا۔ میں روکنا، جی۔ پانی پیو، جاؤ۔ جی۔ کوئی کسے نال لالچ نہیں کہ اسیں سودا کھڑسی یا کچھ بھی۔ جی۔ مسئلہ صرف پانی پلانا۔ پانی پیو، کیا بات ہے۔ اللہ گرمی ہے تے گرمی چ اساں کی اللہ شرف حاصل کیتا۔ جی۔ تے دعا کرنے آں کہ اساں نے قبول فرمایا۔ قبول فرمایا اور قائم دائم رکھا۔ کیسا پانی ہے، چاچا؟ اللہ تعالیٰ انہاں نوں اس چیز دا اجر دے جی۔ جی، جی۔ جیڑا انہاں ایک پانی نی سبیل دا سسٹم شروع کیتا ہے، یار، بہت ہی زبردست۔ بہت زبردست ہے نا؟ بہت زبردست۔ مزہ آ گیا سی نا۔ اویں شاید، جی۔ یہ جڑے لوگ، مزدور لوگ جڑے اس گرمی تے جڑیاں یہ اتنا ہارڈ ورک کام کر رہے ہیں۔ جی، جی۔ تے جس طرح انہیں پیاس لگنی ہے، بلا وجہ آ جو پانی پی کے جاندے نا، یہ بہت بڑا اجر دا کام ہے۔ بہت بڑا اجر دا کام ہے۔ اللہ تعالیٰ انہاں نوں اس تو زیادہ توفیق دے اور انہاں نی روزی چ اللہ تعالیٰ برکت پیدا کرے۔ آمین، آمین، آمین۔ بہت بہت شکریہ چاچا اختر، اللہ خوش رکھے۔ تے میں 2، 4 منٹ ہور بیساں تے ایک ہور گلاس چکی تے گیساں پھر۔ پیو نا جی، 10 گلاس پیو۔ 10 گلاس، 10 گلاس۔ اے اللہ دتے، میں کوئی نہیں، اے رب دینا۔ جی، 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 بالکل۔ کوئی بھی کسے نی روزی۔ کتنے لوگ بیٹھے ہیں۔ جی، جی، جی۔ کسے نی روزی۔ بازار بیٹھے، کسے بھی سادے پانی رکھے۔ جی، جی، جی۔ لیکن اس طرح نہ کوئی نہیں، ہر بندہ اپنی اپنی ہستی توفیق نے مطابق کرنا ہے جی۔ کسے نی روزی ماڑے کول کوئی نہیں، رب انہیں روزی لکھی ہوئی ہے تے پانی پینا بس۔ ماشاءاللہ، کیا بات۔ اے کہ میں دینا نہ، دینے والی او ذات ہے۔ او ذات ہے۔ رب نی ذات۔ رب نی ذات ہے۔ بندہ کوئی نہیں۔ اساں کوئی صرف تھوڑا جہا چارہ کرنے آں یار، اے کم ہوئی جائے۔ کم ہوئی گیا۔ ماشاءاللہ جی، اللہ سوہنا نے کہ اجر عظیم عطا فرمائے جی، اور تکسو تکو بہت سخت گرمی ہے، یقین کرو کہ۔